Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Many of you are watching on the channel. We are still here on the channel. We are still here. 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 تہ کو جے 5 فٹ پیمو شین اور میں نے دوست اگر اس وں کنز وچھو اس مادنی علاقن تہ چھین پیمان کو اس وچھو وں کنز مادنی علاقن مز کو جے شانج کو جے زور اج بہرحال شین چھ پیمان اتم شکر خدا اس کن کہ شین چھ ضروری یت موسم سما اسن میں نے دوستو اس پن پن موسم اسن پن پن موسم ما چھ انسان استل ویلو کہ یل یہ پن موسم برابر وقت دی اس اگر اس وں کنز وچھو میرے دوستو کیونکہ یم زنا بار بار اس منان اس سونم لوٹس کی یم ڈیٹ پہ ہم ڈیٹ پہ یم ڈیٹ وقتن فوقتن اوس پیوان شین چاہے پاڑی علاقن اوس پیوان چاہے میدانی علاقن اوس شین پیوان مگر پیوان اوس میرے دوستو مگر وچھ ونکنس پریشن گئی کہ امو تی دس مز بی کیونکہ اٹمس تائیں ہسا پہ بوڑ بار شین کن جائے پاڑی علاقن ما پہ 6 7 فٹ 8 فٹ شین ہک پیت اور میدانی علاقن گس شین زو فٹ ڈائی فٹ ہیک شیر پیٹ مادنی علاقہ تا میرے دوستو بہرحال اچھ وشان وچ ساروین دوستن یہ گزارش وان کرنا کیونکہ برہم پوٹ آو یہ وند یوس اچھ بی کری چالو بخاری کری چالو کانگری کری چالو اور تم میدان زال اندت کا چلان چھ اور پاور تے اس وچ ہو سکتا ہے اگر پاور تے گو اگر شین زیادہ پیو پاور اس تے کس قلت میرے دوستو پاور اس تے لگان تے ٹائم ینس اور اس لیے اچھ منان ساروین دوستن کیونکہ یم زنا خاص منن چیز تھاوان تیاری امن ہز تیاری تھو اصل پٹ کرت کیونکہ یوس ما ہو سکتا ہے یوس یا موسم ٹھنڈ گو تو امیک مطلب یوس اخ پی یا سے بارش تی واریا بی پی بارت تی واریا بہرحال اس دمو تو ہر وقت جانکاری تھو کم چی صرف سبز کرے کر سیلو ہیروز چینل کرے سبز چھو شان میرے دوستو بارہ بارش جاری ونکنس اچھ وشان چارو طرف چھ بارہ بارش یعنی کہ صبحن پٹھے اس بارش بارف پیوان اگر اس دمو نظر میانے دوستو تھی لائیو وچھان ونکنس جائے جائے چھ برف ات مز شکر خداس کن لاکھ لاکھ کیونکہ یہ برف یس زن یہ سانہ خاطر ضروری کیونکہ تیل اس لگان پتہ وند یل یہ برف آس کیاز برف سات کل دریاو ڈرین باقی باقی چیز برتن امو سات یہ صفائی گسان اور برف یہ بارش یہ ام وجہ موجود ضروری کیونکہ ہر کھانا چیزس چاہے جنگلات مز جانور چاہے یپر آس پاس اور میرے دوستو اہد خاطر فیسلٹی خدا صاحب تاوان ام بارش سات یا ام برف سات یہ برف گلان جنگل ایریاگن مز شین روزان اور بارش پیوان یم ساتن پت تریش باقی جانورن تہ واتان یا میدانی علاقن یم ڈرین وین نال آسان ات صفائی گسان میانے دوستو اس لیے ضروری یہ بارش تہ یہ برف تہ باقی وسلم